Hey!
ਠੀਕ ਹੈ 50 ਜੀ ਸਮਾਂ ਕਾ 60 ਦੀ ਰੱਖ ਦਿੱਤੀ ਵਾਹ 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 ਮੇਰੇ ਵਾਲਿਆ ਬੰਦਾ ਇੱਕ ਦਾਨੀ ਸਾਹਿਬ ਦੀ ਆਮਦ ਹੋ ਜੋ ਕੇ ਬੰਦ ਕਰਵਾਏ ਨਾਮ ਜੀ ਕੈਸਰ ਭਾਈ ਜਨਾਬ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੋ ਸਲਾਮ ਹੈ ਮਿਹਰਬਾਨੀ ਭਾਈ ਆਦਰ ਸੁਹੇਲ ਫੋਕਰ ਨਾਲ ਅੰਨੀ ਭਾਈ ਨੇ ਅੱਛੇ ਮੈਚ ਕਰਾਉਣ ਦੇ ਬੰਦ ਕਰਵਾਏ ਨਾਮ ਆਦਰ ਭਾਈ ਆਪ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਹੀਂ ਰਾਜਾ ਨਹੀਂ ਰਾਜਾ ਵਾਈਟ ਪੇ ਆ ਜਾ مالك امام رضي الله عنه
اشتركوا
ਹੋਏ ਬਲਕਾ ਤਵੱਜੋ ਕਰ ਸਫੀ ਤਵੱਜੋ ਕਰ ਖੈਰੇ ਖੈਰੇ ਬਣਾ ਖੈਰੇ ਮਿਹਰਬਾਨੀ ਸਰਦਾਰ ਠੀਕੇ ਖਾਨ ਬਲੋਈ ਸਾਹਿਬ ਸਰਦਾਰ ਅਯੂਬ ਖਾਨ ਬਲੋਈ ਸਾਹਿਬ ਸਰਦਾਰ ਅਮੀਰ ਖਾਨ ਬਲੋਈ ਸਾਹਿਬ ਹੈ ਅਦਰ ਹੈ ਪਰ ਕਹੀਂ ਜਾ ਪਰ ਕਹੀਂ ਜਾ ਰਹੀ ਗਿਆ ਪਰ ਕਹੀਂ ਜਾ جی ہاں ہوں پہلے ہی سے تو شکیل تو شعیب والا میچ پہلے رکھا تو وہ مڑ پیچھے میچ بم جو کریں بچے جی تو دل ہوا بیٹھا رہا سی جی تو دل ہوا واگ ویسے جی کیا بات ہے مہربانی بھائی شرد بات بات بھائی چھاپو پلیز شرد بھائی مہربانی شکریہ کیا ہوا ہے مہربانی جناب ملک عرفان صاحب زندہ رہو خدا نہ کرے مہربانی نہیں لگو ہائے نہ کیا لے ہائے مجھے کیا نہیں لگی شاہ جی محسوس نہ کروں مجھے والی بال کر جاتا ہے بہت خوب
जिंदाबाद चल चल राजा चल वाह वाह टक्की वाह ये ये झंडे का इफेक्ट हो वाह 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 आ गई ये आ गई ये आ गई ये आ गई ये भाई हम जो का है यार मजो का सोना मेहमान है यार एक बार जोरदार ताड़िया जोरदार मैंने ना थोड़ी जोम पे हमरा पहुंची एक दो एस जोम दिख هاي بلكيو،
اوورال میرے بھائی اولی ٹوٹل فاول کھڑیندی ہے یہ بھی تندر سا زندہ باد بابا صاحب بہت خوب اولی ٹوٹل فاول کھڑیندی ہے او بڑکا صاحب او چار بڑکا صاحب زندہ باد رہنا علی بھائی خبر ہو ہاں کونیا اچھا شامل پراپر پلیئر ہو گس کھڑیندی اس تو ہی نہیں پئی وانڈ زندہ باد چار بجے کا جھاما چار بجے کا جھاما وہ زندہ باد وہ ڈیفنس ہے وہ یہ بھی ٹھیک ہے یہ بھی ٹھیک ہے ہیں جیو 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 دو بیٹی مقابلے دار ہاں سٹیس اگلی تو تیری لگدی نا اے ریفری قاسم شہزاد بلکا بدو والا صحیح بات یہ لے مرے نا اسی نو مرے نا مارک ہوتے بھائی جی یہ ڈیفنس ہے نہیں بھائی یہ ڈیفنس ہے نہیں ہے خیر ہے ڈیفنس ہے خیر ہے ها ها
Sat to not, sat to not, sat to not.
كوي شاكني